عسلامة ومرحبا بكم على abcboursa.com ABC Academy Traders. دونك مرحبا بكم الناس الكل. تنجموا تدخلوا على الفيسبوك نتاعنا، دونك تدخلوا على ABC Academy Traders abcboursa.com، تعملوا ان جيم على الباج باش تجيكم دونك المستجدات الكل، لي زاناليز لي زافي اللي نهبطوهم على لا بورصه تونس، مي اوسي دونك لا بورصه اترونجير، دونك الفرنساويه ولا الامريكانيه كيما تعرفوا. دونك عندنا زاده لا شين يوتيوب نتاعنا تلقاو فيها لي ديفيرونت فيديو اللي نهبطوهم، et les analyses et tout, les émissions اللي نشاركوا فيهم. نجموا تعملوا donc un j'aime ou تكتبوا une question تحت l'une de nos vidéos si vous avez une question par rapport à les actions, etc. ولا على البورصة بصفة عامة، نجاوبوكم bien sûr selon notre disponibilité Inch'Allah. Voilà donc la chaîne ABC-6 Boursa، le site web نتاعنا اللي هو abc-boursa.com. donc نجموا لهنا تلقاو المعلومات على لي فورماسيون d'analyse graphique et technique. لي فورماسيون نتاعنا في مجال البورصه تلقاوهم على dans la rubrique formation online، وتنجموا زاده تطرحوا اسئلتكم ولا تشاركوا دونك في لي فوروم دو ديسكسيون اللي موجودين لهنا. دونك في الفيديو نتاع اليوم حبيت نحكي دونك على لو سينيال داشا اللي معناتها اللي توقعناه sur l'action Kodak. Donc, لهنا كتبنا Kodak rebond en cours, mais situation complexe de cette action. Possible revisite de 9 à 9,5 dollars. Va-t-elle refaire un nouveau tour de folie? Attention, c'est très risqué comme opération. Donc, l'action Kodak كيما تعرفوا هي l'action اللي تخدم في مجال دونك المصورات et tout كيما تعرفوا، شركة أمريكانية. في جويليا دونك هبطت خبر انه باش تاخذ معناتها فينانسمون كبير برشا من الحكومه الامريكانيه ابوبري 700 مليون دو دولار سوف ايرور دو ما بار. دونك المعلومه هذيا ولا النيوز هذيا الى بوستي لاكسيون معناتها دون فاسون اكستراوردينير، يعني طلعتها من 2 دولار ابوبري حتى تكشي لل 58 voire les 60 dollars à peu près. Il y a une hausse spectaculaire d'à peu près 2000% في 3 séances de bourse. Mais بعد يعني صارت dégringolade، يعني صارت prise de bénéfice كبيرة برشا. دونك لهنا bien sûr قعدنا نحن نتبعوا في السهم هذايا، من بعد نتبعوا فيه et on a fait donc une analyse، on a fait معناها une oblique baissière لهنا، وعندنا une oblique لهنا qui soutenait la valeur، ومعناتها on l'a suivi selon nos méthodes de travail، وتوقعنا نوعا ما il y aura un deuxième tour de folie اللي لهنا. donc on l'avait publié l'année donc ici il y a 4 jours. voilà ok. donc باش نمشيو لهنا نشوفوا، donc on l'a publié في الفوروم لهنا، كتبنا le 14 septembre rebond en cours mais situation complexe de cette action, possible revisite de 9 à 9,5 dollars. C'était donc le 14 septembre في les deux bougies هذوما تقريبا هما لهنا. من بعديك شنو صار؟ دونك من غدويك ما صار حتى شيء، لكن من بعد دونك après 48 heures il y a eu cette hausse très belle. donc لهنا de 6,50 dollars à peu près 6,28 6,30 من الزون هذيا. البارح سكرنا يعني في ال 11 دولار 70، لكن مسينا زاده ميم les 12 dollars 30 à peu près، يعني une hausse d'à peu près 90%، يعني 90 ولا 91% de hausse en 3 séances. ok. Voilà, donc grâce à l'analyse technique, grâce à l'analyse graphique, on arrive à suivre de près le marché، ونجموا نتبعوا يعني les actions، ونجموا نتوقعوا معناتها certains mouvements de marché. bien sûr on a un taux de réussite، يعني l'analyse ou bien le trader ما نجمش يكون عنده 100% de taux de réussite، sinon معناها ça devient surnaturel. donc عنده un taux de réussite اللي يسمح له انه معناتها يكون gagnant en fin de compte en fin d'année، enfin معناتها كي يعمل bilan نتاعو على plusieurs trades ولا plusieurs opérations. ok. نمشيو توا دونك للفورم نتاعنا. عندكم دونك لي زاكسيون بارابور على بورصه تونس، مجموعه من الاسهم لهنا اللي حكينا عليهم نوعا ما، هبطنا لي سوجي نتاعهم. كان الاسهم ربما ناقصين تلوجوا على سهم معين، تنجموا تكتبوا معناتها لهنا دوموندي لاجو دان سوجي بور اون اكسيون، تدخل لهنا تكتبوا معناتها سي فو بلي سي بوسيبل دو راجوتي لاكسيون اكس ولا واي، وحنا وقتها اترافير نوتر معناها
expertise نحاولوا نعاونوكم quel que soit avec un graphe ou avec un avis. Voilà, ok. Voilà, donc vous pouvez nous envoyer un mail par rapport à la formation si vous êtes intéressé, donc de rejoindre la formation ABC VIP. Donc تكتبونا على contact@abcboursa.com ولا تكلمونا على نمر التليفونات متاعنا. اوكي. فوالا دونك ان شاء الله تكون عجبتكم الفيديو. دونك فوالا اون اساي دو ديموكراتيزي ان بو معناتها لوتي ديد لا ديسيزيون هذايا اللي هو لاناليز جرافيك اي تكنيك، اللي هو يعاون برشا في البريز دو ديسيزيون ويساهم في انه اون اوبتيميز لي ريزولتا نتاعنا في البورصه، ونخدموا بطريقه تنقص من الستريس وتخليك تخدم معناها افيك دي بلان وتبدا الامور منظمه، ما هيش معناها تبدا الامور معناها خارجه على السيطره نتاعنا والا فيها برشا معناتها جانب نتاع حظ ولا نتاع لو هازار en général. Ok, j'espère تكون عجبتكم الفيديو. Si vous avez une question ولا une demande حطوها في الكومنتير في دونك شين يوتيوب والا في الفيديو هذيا اللي قاعد نحكي لكم عليها توا، ونحن نجاوبوكم ان شاء الله هديك عنا الوقت نجاوبوكم ونحاولوا نعاونوكم باللي نجموا. Voilà, donc on dit comme bon week-end, à la prochaine, au revoir, بسلامة.